ئاندىن كېيىن شۇ كۈنى كېچىسى مەن ھېلىقى شەھەرنىڭ ئىچىدە قاپسىلىپ قالغان ۋاقتىمىزدا مېنىڭكى بىر ئاغىنەم ماشىنىسىنى ئېلىپ كەلدى. ئۇ جيۇخۇيدا ئىشلەيتتى. گۇەنۋېخۇيدا، يەنى مۇنداق خىتايچە دەپ بېرەي، سىز تەرجىمە قىلىسىزغۇ بۇنى. ماشىنىسىنىڭ ئۈستىدە ھېلىقى جىڭ باۋجى بارتى ئاندىن كېيىن. ئاندا بولغاندىن كېيىن بىز دېدىم، شەھەرنىڭكى بىز باشقا يەرنى كۆرەيلى دەپ. ئۇ ھېلىقى مىسەيفۇ كۆتۈرۈپ كەتتىكەن، ھېلىقى ساقچىلارنىڭ كىيىدىغان فورمىسىز كىيىم بارغۇ. شۇنىڭ بىلەن كىيىمنى كەي دېدى. شۇ كىيىمنى كىيىپ بىز پۈتۈن شەھەرنىڭ ھەممە يېرىنى كۆردۇق. ماشىنىنىڭ ئۈستىدە ھېلىقى نېمە، جىڭ باۋجى بولغانلىقى ئۈچۈن يولدىمۇ بەك توساپ كەتمىدى. ئېچىۋېتىپ ھەممە يەردە چېپىشىدۇق. نەق مەيداندا كۆرگەن ئەھۋال، چاڭلويەن تەرەپتە بەك جىق ئادەمنى دېسەم، ھازىرمۇ يىغلىۋېتىمەن، گۈلى. ئۇ مەنزىرىنى كۆرسىڭىز، ھەقىقەتەن ئېچىنىشلىق. ھېلىقى ئېتىۋەتكەن بالىلارنىچۇ، قاراڭ، پۇتىدىن تۇتۇپ، بىر پۇتىدىن تۇتۇپ، ماشىنىغا پىقىرتىپ ئاتقىنىنى مەن ئۆمرۈمدە تۇنجى قېتىم ئاشۇنداق بىر مەنزىرىنى، يەنى ئۆزەمنىڭكى نېمىسىدە كۆردۈم ئەمەس، ئۇ ئۆزەمنىڭ يۇرتۇمدا. ھازىرغا كەلگۈچە كېچىسى ئۇخلىسام خىيالىمغا كىرىۋالىدۇ ياكى بولمىسا بەزەندە ئاشۇ ھېلىقى ئۇخلاۋېتىپلا چۆچۈپ ئويغىنىپ كېتىمەن. دابازاردىكى ماۋۇ مەسچىتنىڭكى ئالدىدا، ما كىچىك شاۋبازار دەپ قويىمىزغۇ، ھېلىقى سېرى كۆمۈكنىڭكى نېمىسى بار ھېلىقى. ئاشۇ يەرگە ئاندىن كېيىن ھېلىقى بۇ چەككە ئۆلۈكلەرنى بىر-بىرىنىڭ ئۈستىگە ئاتىپ دۆۋىلىۋېتىپتىكەن، قاراڭ، مۇنداق قان يولغا ئېقىپ چىقىۋېتىپتىكەن. ئۇ يەردىن ئۆتۈپ بىز نېمىگىچە كەلدۇق؟ ھازىر بۇرۇن مەكتەپتە شۇ 7-ئاينىڭ 5-كۈنىدىكى ۋەقەدىن بۇرۇن، ھازىر ھېلىقى ئالاھىدە ساقچى چىقىۋەتتىغۇ، شۇ خېپىڭنەنلۇدىكى. ئاشۇنىڭ ئالدىغا كەلگەن ۋاقىتتا مۇشۇ ئاياز تاللا بازىرىنىڭ ئالدىدا شۇنداق بەك جىق ئۆلۈك باركەن، يولدا ھېلىقى ئوڭ يېتىپ كەتكەن ئەسكەرلەر توپلاۋېتىپتىكەن، قاراڭ. بۇ يەردە ئاندىن كېيىن بىزنىڭكى دوستىمىز دېدى، كېتەيلى، ھەم تاڭ ئېتىپ قالسا، بۇنىڭ ئۈستىدىكى ماشىنىدىكى نەرسىلەرمۇ، بۇ ئۈستىمىزدىكى يالغان كىيىممۇ ئەسقاتمايدۇ، بىز ۋاقتىدا كېتىۋالايلى دەپ، شۇ يەردىن ئايلىنىپ ماڭىدىغاندا، ئاشۇ سەنشىخاڭسى كۆرگەن مەنزىرىمۇ ئاشۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن سائەت 8:30، 9لار بىلەن ئاندىن كېيىن بىزنىڭ بىر دوستىمىزنى ئەۋەتتى. ئۇ مەن ئۆزۈم بېرىپ كۆرۈپ باقاي دېدى، ۋېلىسىپىتتا باردى. بارغان ۋاقىتتا ئۇ يىغلاپ كەپتۇ. يولدىكى قانلارنى ئۇيغۇر ئاياللارغا سۈرتكۈزگىلى تۇرۇپتىكەن جۇمۇ.